دما و خوش به تماشاوان هجاج اکران سیرک تیوی به برنامه که تایبت ایرو ام و میوان خواه الپیش بری ونه ده سال 1952 آنده ده 21 سباتی ده لبنگلادش گل رابو سر پیان و دوزا ویکی کر که زمانی وابه به زمانی فرمی دولاتی واده دوان خو پیشاندانان ده گل کس هاتن کشتین شهید بون اف کس ده بنگلادش ده بون وکی شهیدین زمان و هر سال ده ویروژی ده پیروز کرن به ویروژی ده چی بو ده سال 1999 ده ماه مجداری ده جالی یونسکو و اف روش وکی روژا زمان دایی که هات راگانده ببونه وی روژی ام ایرو به برنامه که تایبت به میوان خوره ای گلوی استودیومی ستیکتیوی امادنه ام پیشبری ونه و ام خیراتنا همه میوان خوی حاضر دکن و ام خیراتن بله بمره مروه الیاس ماموسته زمان کردی ماموسته نیچروان عبدالعزیز جی اندام سازی زمان کردی بخیراتن و ماموسته عبدالرحمن سلیجی اندام سازی منهاجان درببریا خسرده ماموسته مروه ام جمته دست بکن وکی روژا زمان دایکی دی چواتی بگیشتی یعنی دی جهانی ده لهر چهار آلین جهانی ایدی اونا وک روژا زمانی دایکی یعنی جبنا به زمانی دایکی هاتیه ناس کرن مروف چاوا به چواتی کاری به بده ناسی بلش خوام سپاسیوت کن سر درفته که ویرنگی وش مروه کر تاکو ام کاربن تید نرین خوبین زمان تید گرنگیا هم زمانی خو هم جی زمانی دایکی بور پارو بکن بگلی خور پارو بکن شخوا دسپیکت دا دیار کرن بیشتری که شبات وق روزا زمانی دایکی جهانی هاتی اعلان کرن سال 1999 زمانی دایکی جی ام بین واتا زمانی دایکی چما ام بوینا وی بناو دکن شخوا جناوی خوش دیار ام کارم بیجن جبرکو دایک او وی زمانی ام بیجن زاروکا فیرد که یعنی زاروک خو فیرد که پرورده ده زاروکاش برکو بهتر زاروک الجم دایک ادمینن آنجی لیکولینه که دبیجه زاروک حتی او نهمه زکی دایک خود دمینه نظام فری بلکی نزی نوت و نه گوتنا دبید زکی دایک اده بهتر جی وی گوتنه بدگره وقتی دیجی دبیجن بهتر زاروک نزکی دایک خوی یعنی او جدایک دایک وان فری گوتنه که وان فری آخافتنه که باو انها ام گوری جواک خوزایش مروفت کارو کر باو هر تم دچون چیری ادی زاروک هر تم دایک خردمان نها دمی می نها دجی ویرنگی یعنی باو یانجی دیجی انها هر دو آلیجی ام بیجن دچین کاری خو لی زاروک جار دیل جم دایک کدمین دایک وان خودید که یعنی ام بیجن جنک وان پروردت که وان فری زمانی وانی دایک که ویرنگیش بوی از ناو زدلی هاتی کرن و که دیجی زاروک مالبات که مزن دسپیکا کد آخه زمانی ویم مالبات یعنی جوی وی دایکی چیه دایکا خود گرم بیشن بوی گرینگیا بهتر ام کارم بیشن جبر کو بهتر زاروک تحمیز دایکا خود مین دم مالبات خود مینه جبوی اف ناولی هاتی کرن بله سپاس ماموسته نیچیروان ام بین جمته گرینگیا زمانی دایکی جبو نتوایان بگشتی يعني نتني امسر نتوای که بیجن جبو نتوایان و گلان بگشتی زمانی دایی که چخاسی گرینگه و چما او قاسی يعني افروج يعني روجا کوی تایبت جیت سالی ده چی بویه يعني مروف چاوات کاری ببنرخینه بله شخوا سری پیشین روجا جهانی زمانی دایی که لتواهی گلین جهانی پیروز با و دسری ده گلی کردستانه ام دکارن بیجن زمانی دایی که شخوا او زمانی کوزاروک فیر دبی یعنی هنگ بیجن فیر نبیجی به دست خوره جدیا خود گری در دورا خود گری مالباتا خود گری جبرولو لجم هر کسی زمانی هری شیرین زمانی دایی که ام بین گرینگیا زمانی دایی که وکه گو دبیجن نها تدی اف کوچبونا گو چه دبی جبری د کوچبون هيا لدولتين اوروبای نها المانیا بتایبت و آگاهیا مجی هيا در فدانه هر کسی گودچه دبستانی نوا زمانی کی هل بجری ناوی زمانی دج بلی آلمانی زمانی کی هل بجری زمانی ادایی که چما اف
امش خو بپرسن چما دولتك وك المانيا في درفتي دي خوندكار هل بد صدمين وي هنم چما ددي يك جبرگو كسيگو بخوازي فيري زمانك يدن ببي نكاري دسر زماني خوي داري كي ربقه بيزي وهري فيري زمانك يدن ببي محموا اف تجربه درباس كريا يعني زماني عربي زماني انجليزي يعني كرديگو فيري زماني عربي بونا نا عربي باش فير بون ونجي كرديا واش خو قلس ماج برگو فيري كرديا خو نبونا انجليزي جيولو ما فهم نذكر امتى ندغان شما امتى ندغان جبرگو قلسيك بخل جمع هبو هي مزماني خوي دايك خوشك ام فير نبو مل دبستانا نبربو حتى قوم كاربن هرن زماني كي دنجي فير ببن لورا اف قلسياها مرما جبولو اف دولتين پیشکتی پیشی زمانی دایکی فێری وی کەسی دکن ji بۆ گوبسایە وی زمانی بکارە زمانی واژی تێبگ هێژەش خوا ئەو زمانی خۆ فێر دکن ji بۆ گۆ وی کەسی تەوی جڤاکا خۆکن یا دوویەم ژی ئەو li گۆر لێکۆلینان کەسێ گۆ کارێ زمانی خۆیە دایکێ بئاخەvê یان jî زمانی خۆیە دایکێ خوندیە li dibistanan biriye ئەو کەس دووارێ پێشفەچوونە د ملێ زانستێ de د ملێ ئەکادمیک de ئەو کەس li pêşe bêhtir li pêşe li gorî tiştê goma xwendî gotarên goma xwendî ئەو kesê hanekê ji kesekî din ku zimanê xwe dayîkê fêr nebûwe bêhtir dikarê bi pêş bikevê di her warî de ji xwe kesê gozanibê bi zimanê xwe dayîkê xwendibe yan jî fêr bûbê timî dibînê wextê got diaxivê باورî diaxivê çima باورî diaxivê ji ber ku ew bixwe li ser bingeheke ragir xweragir wî ew zanista xwe ava kiriye yanî ji binîve bingeh daniye û ew zanista ha em bêjin pêpelûk û pêpelûk hatiye avakirin ji lewra ew avakirina ha baweriyekê dide wî kesî em dibînin jî wextê ku kesek kurdek bi zimanê erebî biaxive ya bi zimanê îngilîzî biaxive em dibînin em bêjin dûdilîl cem heye çima dûdilîl cem heye ji ber ku xweşik fêr nebû hê zimanê xwe dayîkê xweşik fêr nebûwe wê dûdiliyê di zimanî wî de jî xuya dibe çawa mesela bêje ew aya pêşî lê diyar dibe bê ku xweşik fêrî wî zimanî nebûwe zimanê xwe xweşik nexwendiye ji xwe mixabin ew derfeta ha nebû ku em zimanê xwe bixwênin em baş tê bigihin ji bo wilo ew zimanê dî jî em dibînin dûdilî heta dikarê kêm bawerî cem heye ji ber ku hê ew pirsgirêka ha lê perwerde nebûna bi zimanê dayîkê divegerê wekî dî jî weke gote kerem kirî ew xwendekarên Bangladeshê tedî duê demê de li Pakistanê bû hê Bangladeş beşek ji Pakistanê bû zimanê urdûyî sepandin li ser wan tedî zimanê urdûyî li wê di herêmê tenê zimanê sê heta 4 sedî ji xelkê wê herêmê bûn xwendekarên zanîngehê zanîngeha bawerim dekayê bû ev yê qebûl nekirin ji ber ku zimanê bengalî yî 50 sedî ê xelkê wê herêmê bû derketine xwe pêşandanan navbera 13 heta 14 kesa de di hatine kuştin ji ber ku desthilatên wê herêmê ew pêşandan ve mirandin we bi saya wê hişmendiyê hişmendiya ya riştbûna li ser fêrbûna bi zimanê dayîkê bi saya wê serxwebûna xwe bi dest xistin yanî em dibînin Bangladeş anha bûwe welatekî serbixwe statûyeke serbixwe ev hişmendiya zimanê dayîkê ku ez riştim bi zimanê dayîka xwe fêr bibim mafê min mafê wî netew wê netewê wî welatî bi xwe re anîn anha bi saya wê jî Bangladeş weke statûyeke serbixwe li nav welatên cîhanê de li dar e بله امی التفاقرین شخوتا بالکشان سر مجارکی مجارا او رحت بونا د زمان ده شخا منها ابن بین و خاله ام بین جمع مستا عبدالرحمن لسر وی مجاری زمانی دایی که واته آبی گرینگی آبی جبو گلند ون چاواد دنرخینن بله دست پی که خیراتنا وجید کن و وی روژا پیروز لتواهی گل جهان همجی و به تایبت لگل کرد پیروز دکن دەستپێکێک گرنگیە زمانێ دایکێ هەم ji bo zarok jî wekî qonaxa sereke dema zarok fêrî zimanê dayîkê bibe wê demê him ve hesînekê di fêrbûna zimanê dî jî dibîne
هم جی دکاره زده به آوایی که باشتر جی خواهی پیش خینه یعنی دوی درباره دم بیجن زاروک چه قواسی هول بده فری زمانه که دی ببه که زمان دایی که ده نه سر وقت به نکاره وی زمانی جی هم به آوایی که باش فیر ببه یا دیجی جبو گرینگی زمان دایی که شخواه ما اف گرینگی بو زمان هم او بینگه آواکرنا جواکانه هم جی نافگینا دربرین و خواگیهاندن آرمانجایی دریا زمان را پیکتی سروک جی ریبرا پوش دوی درباره دش خود بیجه زمان بدنه لوی بدن خودی درکوه آنجی بدن خودی درکوه جبو وی که جی مروف چه قاسی خودوری زمان بکه او قاسی جی هم دوری چند خوشید کوه هم دوری وجه خوشید کوه جبو وی جی گرنگی زمان دایی که وکی خالا سرکه تخویا کرن یا دیجی شخواد نوت و نها دبون نتوین یک بوی او یک سپانت ده 2018 ده با آوائه کی فرمی جالیه هم یونسکوه هم جی کوملیا نتوین یک بوی یا گشتیوه وکی روژا جهانی زمان دایی که آنجی با تکدن زمان زکماکی هات پجراندن وەگەرم ژارە خوێنها تێکیلیا di navbera ziman û hezrê mirov de. Mirov dikare bibêje ku têkiliyek biyolojîk aliyê yanî di aliyê beden de tiştekî girêdanek heye mirov dikarî tiştekî wilo bibêje. کسی گو بخوازه هزری خو باش بگهینی ل کسی همبری خو کسی گو لی ده سینه لی دبهیزه گوتنای دبهیزه بهتر چاوا ام بیجن راحتا خود بینی گوزمانی خوی دایی که کار بینی چما جبر گو ام دبیجین چاوا بعفویت یعنی بیکو کار که میجی خود جوا گوتنا را بکی وا گوتنا دبیجی بزمان دکی لی وقتی گوت بزمانه کی دی بیجی ت مجبوری پیشی ت دمیجی خود ت بیجی کال از کی جان گوتنی هل بجیرم و کار به وی هستیم بگهینی وی هزری می گوست خوازم بیجم بکی جان گوتنی یعنی وقت برگرنه چه دبی اره یعنی ته حتی گوت بگهینی جی ت وی زمانی بگهینی جی وی کیم بگه وی آوایی هگر گو بزمانی دایی که بگهینی گوتن خوزایی یعنی جو خبر دین سر زمان جبرگو وکمگو او زمان بدست خوره گرتی زمانی دایی که بدست خوره گرتی زمانی ویا دکاری تشتیگو پید هزری هستین خوا بوی زمانی برحت آوایی که رحت بگهینی کسی لهمبری خوا بگو ام بیجن آستانگیه که بکشینه و هزرا ام بیجن بتمامی بگهینه یعنی هک زمانه که دیب کار بینی و هری پیشی دمیجی خدا پیوان جیره هل بجیره حتی گو بیجی که ابناکی لگوری و هزرامنه یعنی جی لگوری وی هسته منه و کاره به حقیه بدیه ده او جهده بزمانی خوی دایی که و هزرا خوا و رامان خوا و هسته خوا بزمانی دایی که با آوایی که زلال دگهینه شخوا او یکا هانه که ما چاوا جی دید ما بیشاها چاوا دید تدیش برگو گله کردیه هری کو بیژن زیانا پروردن بونا بزمان دایی که دیتیه گله کرده جبولو افتشت گله کی مره درباستون جیانا می روزانه ده یعنی ام دچونه ام نخوش بون ام دچونه جم دکتورا جم بجیشکا ام دچون متخواست ام جیر بیژن کو درامتشه دکتور مثلا هکا کسکی عرب بانا من نکاری بوم ایشا خوب بگهنی ده یعنی جی هکا مثلا دایکاما نخوش کتبانه امپیرو چوبانه دایکاما جمره دگو مجنورش دکتوره دگو یعنی ام بیجن حتی ایشا خوا منکاری بو ام زمانی خوا بگهینن هکا گو دکتور مثلا کسی کی نکردبانه جمع فهم نکربانه جبو ولو کسی گو زمانی خوا کاری به هزرا خوا و زمانی خوا زانبه و هزرا خوا رامان خوا باشتر بگهینه و زلالی بگهینه نخواه مرۆڤ دikare bibêje qotkirina mirov ji zimanî wî dayekî weke tu parçek ji canî wî bibe mirov dikare tiştekî wilo bêje li gorî weda xuya kirin naş xwe anî ziman jî we anî ser zimanê Kurdî bi taybet civaka Kurdî zimanê xwe gelekî dûrketî û gelek şer jî li hemberî wê hatine kirin ji xwe yek ji xanî girîng di ziman de ev e ziman civak yani civakê hebûna xwe bi zimana parastiye اما دولت اجیل همبری وقت چکه که بکار آنیه گلی کردی راستی و نحقیه هاتیه و بگله کیجی
پرسامه اوه بتوی او قاس ایریش گل سر زمانی کردی چی ونه سده من گوشتن زمانی کردی گو حتی آنها لسر خواب مینه و تیک نچه اون دانه به وکا گلک زمانین جهان ایگو تیک چونه اف سدم چنه چه باندور لیکریه راستی گو مروف لی برامي يعني تشتكي بيجن سيرة عجيبة يعني ملتي كرد نتني الچار بارشا الچار دولتا بلابوا للسرانسري جهاني بلابوا وهر دولتك جبوغو يببشيفي استراتيجيك سياستك داية مشاندن جبوغو يزماني ويدورخي لي ام دبينن حتى نهاجي وقا قوتا هي او زمان للسر بيايا از دبیجم لگوری بوچونا من سری پیشی اف دایکی منه ام بیجن دایکو باوین من کسی گو تولد بستانین حکومتی نبون چل وی پارچهی بن چل پارچهی دنیای کردستانی بن یعنی او درفت ج دولتی را ج حکومتی انگوت خواستن وی زمانی بشکینن را چه نبو کوا کساجی تول ام بیجن سیستما خو بکن و بهن واجی بحلینن جبوگو زمانی او جی زمانی خوش بیر بکن او هم ام بیجن شخوا ملکیوی ارینی هبو گووان کسان بونه گنجینه جی زمانی کردین را زمانی کردی ام بیجن دلی خود پاراستن گهان نزاروکی خوا اف کسین ها بونه وقت بیجی خالا سرکه یان جی بنده سرکه لهمبر ایریشین زمانی لسر زمانی کردی بسایا و کسان زمان هات پاراستن دیسا جی سدما دویم لگور من برخودانیا گلی کرد بخویا یعنی ام نلور نهاتنا ام پسنی گلی کرد بدنیان پسنی خو بدن ام بیم کردن و ما برخودانی کر لی دیسا جی برخودانیا گلی کرد خالق السرکه دویم جارده شما جبرگو هم دبینن میناک الجمع هنا قال لك زمان تيك شونه زمانه امبراطوريان تيك شونه يعني هم دبینن اسوري وسومر امبراطوري بون واوقات تشتكرن يعني بحسا بيجن دستكفتيين سومران واسوران بكن وبحسا هيزاوا بكن ام حتى الصبا منكارن بداوي بكن لي تيك شون لي چما قال لك وكا قال لي كرد زماني تيكنا شو چما نحلها قال لي كرد جي دف زماني خو نقرا جبرغو دزاني بو اف زماني ها رياوي يا فلاته يعني بزمان هر وي بندست مينا شخوا ايش شو ازاري ما حموج بندستيتن او بندستيجي شكوتي شتيكشونا زماني متي ام شخوا بفرسن چما دجمن تمی دربات آویجی زمانی ما چما زمانی ما دخی آرمانج جتیرین خورا جبرگو بوی زمانی ام بندست بن میجیه ما بندست بی و بوی بندستیه را ویجا ایش و آزار هفدو دکشینن شخوا برخودانی آگلی کرد و ام بیجن گرتناوی بزمانی خواه هشت گو اف زمان حتی نهاجی بدوما يعني ببراني ام دكارم بيجن اف سدمين سركنا قال لك سدمين دينجي هنا لي حالي حاضر بيجن يعني بسايا فهردو سدمان بسايا برخداني وبسايا دايكو بافين ما اف زماني ما حتى نها لسر ما شخوا او برخدانياها برهمين خوانين وكم دبينن لروج آوا لباشور لباكور لروج هلاشي هي اف زمان لسر بيايا بله مامسا عبدالرحمن ام بین پشتی شورشا گل لروجاوا و باکور جلاتی سوریه بتایبت شورشا نوزدی تیرمه گلک دستکفتی نخواستن داری زمان ده بدست کتنه من وکی سازیا من هاجان حیانها ام کارن مثلا د چند قونا غاره ام بنرخینیان پیشکتنا وی چاو اون دنرخینن يعني دسبكي شخوا دما شورشا نزده تيرمه شورشك بيروز بو همج بو قلي روجاوات تايبت همجي باكور روجلات السورية بو وك نمونه كجي دورين جوداره ميناك ام بيجن سويدا لباشور روجاوات السورية او جينها ايدي هم بهم دخوازي بر في خاليفه بچه رفبريا خواستر بدست بخينه
دورده دسپیکا شورش ده دما سازین زمان هاتن آواکرین قومیتین پرورده هاتن آواکرین ایدی خواندکار هدی بر به زمان و هاتن کشان یعنی هین او حسکرنا زمان حسکرنا وجه کردی تبی او قاس سپاندن و پیواژن اسیمیلاسیون ایکول سر گل هاتن سپاندن جی تبی وانجی لدیسا جی گریدانا گل به زمان و هبو هم جی او حسکرن خورتر ببو جبوبه که جی دما پرورده هاتن داین ایدی دبستانا جیده خالات دسپیک زمان تنه هاتن داین اوای فیربونا تیپان اوای خواندن و نویساندنه به عربی تنه وکم کارن پیواژویا محول امیه لیکن به عربی جرد بیجن او هات داین پاشه ایدی هم به هم برای خدا منهاج کم آواب کن ده وی منهاجی ده ایدی هر سه زمانین هر سه پکاتین سرکه باکر روش هرات سوریه تد هاتن آماده کرن دنوا وان منهاجان ده به زمان کردی همو جورین زانسته ج زمان بگره حتی ارنگاری فیزیک متماتیک و کیمیا هر وکیدن ایدی به کردی هاتن داین انجام اویجی ده گلک دوران ده خویابو هم جی نهاد زانگه ده نهاجی وکیدی جی او فستیوال نیم کوچه دبن گلک فستیوال هاتن لدارخستن هم فستیوال هلبستینه آنجی پیش برکن ده دما داویجی ده او پیش برکا چیروکه یا زاروکان دست پیکر او جی پرانیاوان خوندکارین دبستان ابون یکو اف منهاج خوندن و بر بخالکه پیشکتنه و چون دوی که ده دما نفشک لسر زمان دایی که یه زلال بیاوا کرن و دمه او زمان جی با اوه کی زلال هم هدی جنوب خوازندیری که دوی زندیبونه ده جی ویجه جی خوازندیری که یعنی ویجه و زمان هر دو جی هفتمام کره هرن زمان چه قاسیل پیش کوه هر وها ویجه جی پیش کوه شخوا ویجه جی وکی گنجینه یا آنجی امکارن وک فرهنگک زمان لی بکن ده کی جانواری دبه دما مروف بخوازه و دمه لویجه وگره او جی دوی که ده مروف هم به هم زمان بهتر دناسه مامۆستا مەڕوا ئەم بێنجەمتە دوان پێشکەتنێن زمان دەچێ بووی ینی ئەم وەک دو قۆناغا ئەم دابش بکن قۆناغا بەری شۆڕەشان نۆزی تیرمەیە و قۆناغا پشتی وێ و ئەم دەستکەفتین گوکەتنە دەستێ گەلێ کورد بتایبەت و تەواهی گەلێ باکوور ڕۆژهەڵاتی سووریای دوان هەردوو قۆناغامدە و هەم بۆ پاراستنە زمان و هەم بۆ خەباتن گۆ زمان هاتنە مەشاندن ڕۆنا ژنێ دووردە چ خاصیە هەبوو شخوا هوای من تخص دست بکی بینم زمان ما مثلا نیچیروان جانی زمان چاوا کو ام بیجن ام وگلی کرد ما زمانی خو پاراستیه یعنی نتنی ام بیجن انا قلك زمان ام بين تين شافتن يعني تين ونداكرن جبر او سيستما دستلدار یا کل سر وان ولاتان ام بیجن هي الروجافاي كردستان يجي تشتهبو يعني ام بیجن سيستما بعث قلكي ام بیجن رژیم های خورد بو ندشت ام تكسب ام بیجن زمانی خوب آخر یانجی بکردی حال دبستان آجی منی کاری يعني تبیرم ام دزی مچو مخافری زمانی کردی کردن هم مستنی چیوانجی آنی زمان ام وقلی کرد تبی کو او سیستما دستلادای سنما هاوجی اللي ام خدیل ام بیجن زمانی خود درکتن نکو ام بیجن ام كردان مازن دكن يانجي ام بس ناخذن لي اف تشتل جم قال لي كرد الروجافا كردستاني بتايبت ام بيج قال لي كردستاني بقشتي نتني روجافا قال لي كرد خديل زماني خد درد كت الحر شار برشاجي بوي ح نهاتي ونداكرن ام بروفاجي بلكي زنجين ترجي بوي وقت بيم سر استراتيجي بحثي كل رولا جنيكو د باراستنا زماني كردي يانجي بيشكتنا زمانده پیکانیه شخوا ام دبینن تحمل دبستانان ده دزانینگاه هاده ده پیمانگاه هاده یکو حری زیده خودیل زمان درد کفن او جنن بهتر یکو ماموسته وان ام ماموسته بهتری وان جنن ده دبستانان ده بهتری وان جنن شخوا ده دبستانین زارو کاجی او جیر بجن دبستانا دایکه او جی حمو جنن
تلکیجان سازین پروردهی بین بهتری و جن خودی لیدرد کردن مینا که ویجی کوبان شهید ویان امارا اوجی پیشنگتیا ام بیشن زمان کردی کر اوجی دبر زمان کردی شهید کرد نهاجی ام کارم بیشن روجلات کردستان جی ماموسته زهرا محمدی اوجی پیشنگتیا زمان کردی که و ام کارم بیشن الحمه کردستان جی بهتر جن خودی زمان کردی درد کردن معانی زمان جی یعنی تحمه واراندن هات زانینگه جی ام کارن ویکی جی يعني ام دبين برجع باي بيتر خوند كاري اكوتين ام بين بشا وجا كردي دخوينين يانجي ام بين زمان دخوين بيتري وانجنن يكو بيتر ام بين بري خوددن پیشکتنا زمان جن ماموستا نجیروان نها نرينا قولوا هيا إشخوا دولة داغر كار إيجو كردستان داغر كرنا دا علي الزمان دا جلك شر كرنا یک جوان نرینن وان یا جاب دیتانین وان گوتن دبیجن زمانی کردی نه او زمانی پروردی تری پروردی ناکی نه زمانی زانستیه نه خاصم دولت ترک ویاد بیجن دبیجن دبی وارن دگوندا ده یعنی او قاسی بچوک دکن دوی واریده وقت سازیا زمانی کردی چخاصی زحمتی دیدن حیانی گو اف نرين راكرن وقالوا جياي وي اصي قاف نرين بتمامي راكريه يعني امرود قاري ريجيك تشاوا بديده شخوا تبحثا سازيه كر توازم وكا كورتي كدرباري سازيه دبيجم سازیا زمانی کردی سال 2017 هاتا دا مزراندن ارمانجا دا مزراندن جی فیر کرنا قلبو وی قلی فیری زمانی وی بکن زمانی کردی بکن پشتی شورشا 19 تیرمه 2011 ویجا هول دا گوی زمانی درباسی دبستانان بکن وی فیری هم خواندکاران بکن هم جی قلب بکن پشتی گو 9 سالش شورشی قدهان 8 سالش شورشی قدهان ویجا سازیه پیوستی یک دید پیدوی یک دید گو اف سازیین کو ج سازیا زمانی کردی چه بونا دادی ماکا سازیان بو لیوگر کوای زمانی چه ببی جبو گو اف زمان امبیجن بکوی واره ستاندارد بونه ده ویجا امورنا سریادیش خوا حتی گو دجمن تبدی قانع کرن بگو زمانی تا تبندست بکی تبدی قانع کرن بگو زمانی تا لاوازه دویش خورا حجتا ببینه شخوا حتی گو اف حجت جیدر خستنا جیر ری خوش کرنا یعنی وقتید بی پیف نینن ام بیجن دکی جاواری ده نینن نها ام بیجن گلو دواره گریدای فضای ده چی پیف هنه؟ پیوی ترکی مثلا ام بیجن پیوی ترکی دواره گریدای فضای ده ام بیجن آمورین دورده چی پیف هنه؟ گلو وی او پیف زیده بن یا نه و چما وی هبن وی چما نبن کسی گو چوی سر فضای جکی جان ولاتی به وی او ناو لوا تشتا کربن لوا آمورا کربن جو خبر پیوی ترکی و تیده جینبن ام بیجن تو وری زمانی کردی ده بیجی توی براورد بکی بزمانه کی دن را و زمانی حکومته کی ده فرمیت ده هاتیه بکار آنین ده براورد بکی شخوا اف براوردی ده نه هفسنگ بی ام ورن ملیدی ده بیجی زمانی ده تیره ناکی لیوایا روجاوای کردستانی اف زمان بویا زمانی هر زانسته و لدبستانا تی داین او زانستاها و شخول برچعوایا به چاوا او خوندکار جوی دبستانی درکتن بسرکتن و چون قناغا زانینگی هیجی تمام ما اف خوندکاری ها به چه زمانی خوندن ما نه به زمانی دایی که خوندن نه او زمانی دایی که نه زمانی کردی بو او پیوی گریدای هر وارگی هر زانسته گریدای ماتماتیک بیرکاری گریدای فیزیک گریدای بیولوژی گریدای فلسفه اف شکیجا زمانی هاتن نه زمانی کردی هاتن راست کردی جبرگو دو قناغ نگر لکی آستنگدار بهوریا هر تشتی گریدای وی
هاتیە ئەم بێژن بن ئاخکردن لێ دیساژی ئەف زمان ژنوڤە هاتیە بەژینکردن هەموو پەیوێ گرێدایی وی زمانی ئەم هەوڵ دەدن وەکە سازیا زمانی کوردی ji xwe niha projeyek jî heye got em ferheng na amade bikin dedî li cem me em divê ji ber got derfetên mekê min em divê kesekî got ferhengê çê bike kar bê ferhengekê amade bike em bê got nebê me bê kê min lê ev hênceta ha em dikarin bidin alî yanî em dikarin halê hazir ferhengekê amade bikin ji bo bibe bingehekî ji ferhengekê baştir re yanî kesekî dî were baştir di warê ferhengê de li pêş bê dikarê li ser ava bike ji bo wê jî em dixwazin weke sazî projeyek li cem me heye em dixwazin dest pê bikin ferhengên branşan ferhengê meselen matematîkê yê biyolojî yê fîzîkê peyvên girêdayî wa em dixwazin bi awayekî çawa akademîk hindekî akademîk lê bixebitin hewl bidin va peyva li va peyva bigerin nas bikin kagelo li başûr çi tê bikar anîn li bakur çi tê bikar anîn li rojava çi tê bikar anîn berê çi dihate bikar anîn yanî em dibînin min ji evalekî xwe re jî got di hewarê de Mîr Celadet Bedirxan têgihên ê em bêjin ê mustalahatê leşkerî têgihên leşkerî gelekî bikar anîne şaşîtiya me şêwekî ne şaşîtiya me bê ji ber got ev şoreşa ha bilez birê veçû tiştê got ji me lazim bilez divabû em pêk bînin dema me nebû got em li hawarê vegerin li pirtûkên xwe yên em bêjin yên herî bi nirx vegerin yê got tiştê got em bixwazin tê de ye ew derfet nebû yanî kesê mamoste bû em bêjin heme pêre digiha got herê li pirtûkekê pirtûka xwe vegerê heta got bikar bê bidê perwerdera ew bi xwe di perwerdara derbas dibû derfet nebû lê anha li hawarê de piştî got derfet çêbû me xwend Mîr Celadet gelek têgihên leşkerî bikar anîne yanî min bi xwe carê wextê got di wergerê de min re derbas dibû min têgihek ez diçûm min têgihek lê digeram heke min nedîtiba ez mecbûr dibûm têgihek ewlo nêzîkî wê bibînim yan ez wê bixima hevokek ez çend gotina bidim lê ez vegeram li hawarê min dît gelek peyvên xweş bikar anîne peyvên xweş çawa got bilêv dike tu zanî ev peyv kurmancî ye bêhna kurmancî jê tê bêhna kurdî jê tê ev peyvên ha winda bûne em dikarin wa peyva jinû re vejînin ne got peyvnînin peyv hene lê ew peyv windayîne em dikarin wa peyva bidne hev zimanê me têra her cûreyî dike zimanê me zimanekî ez ji berê ve dibêjim zimanekî qels û zimanekî em bêjin xurt nîne zimanek heye derfet dîtiye got di qada wî de lêkolîn çê bibin bibe zimanê hikûmetê bibe zimanê aboriyê bibe zimanê em bêjin saziyane derfet çê bo got di wî warî de pêşkeve û zimanek heye derfet nedîtiye nabe ku em bêjin ev ziman xurt e û ev ziman qelsa ji ber ku ev em bêjin rabê pîvanekê li gor vê çêkê divê tu gelek tiştê dîn xalê dî vegerê zimanek heye di qada wî de lêkolîn çêbûne yê sîstemekê yê hikûmetekê ye û zimanek heye hatiye çewsandin lê dîsa jî ev zimanê me peyvîn wîn here têra her milê zanistê dike em dikarin her zanistî bi zimanê xwe bidin em li peyvê xwe yê kevin vegerin em ferhengê xwe vegerin gelê Kurd em bêjin her çi qas parçe bû lê sûd ji wê parçebûnê jî girt em bêjin em li çar welatane her gelek em bêjin her parçek du welatekî de ye sûd ji çanda wî welatî jî girtiye sûd jê girtiye ew gelê ha wextê got em herin li peyvî wî vegerin li ferhengê wî vegerin em ê ferhengek baş û taze ji wa saz bikin Belê Mamoste Abdirehman em bên di heman çarçovê de ev çarçova got zimanê Kurdî hûn qels dibînî biçûk dibînî
yani بحال دبینه دبیجی کو ادین زمانه کی کرنهاتیه هنوکی سازیا من هاجان حیانها yani چند سال من خبات و لیکولینا جیتکن دوار آماده کردن من هاجان ده و چخاسی اف دیتانه والا درخستنه و چخاسی و بجواکی و برایا گشتیره جی و چخاسی ده خواهی کن زمان کردی ادی رسانبونه کوی هیا بله شخواد دەستپێکن ها ev dîtane an jî em jêr bêjin teorî destpêkê ya desthilatdaran e ev desthilatdarê him ku ji alîkî de hin nivîskar li dor xwe kom kirine ku hin xelk bi wan nivîskaran bandor bûne an jî xwendine êdî derketinê pêşiya raya giştî ji wan ragihandine ku zimanê Kurdî ne zimanekî zimanekî fêrbûnê ye an jî zimanekî fermî ye her wiha zimanekî lawaz e nabe zimanê zanistê jî ev yek ji xwe mego jî nêrîna desthilatdaran e hem jî ew desthilatdar jî kîne ew her çar dewletên ku niha Kurdistan di nav wan de dagirkirî ye an jî di nav wan de bûyî çar perçe ew yek jî xala yekê ji pişaftinê bû an jî ji asîmilasyonê bû ku êdî zimanê Kurdî vala derxînin bihêlin Kurd bi xwe ji zimanê xwe birevin ev yek jî ji xwe xalek şaş e an jî teoriyeke gelekî şaş e devir de dema me dest bi min haç kir êdî zimanê Kurdî li pêşiya her kesî dikarin jî lê vegerin zimanê zanistê ye jî hem zimanê perwerdehiyê ye jî hem gelek gotinê wî jî hene û xwe parastî ye di nav pêlên pişaftinê re derbas nebûye çi xwasî zî derbas bûbe lêbelê wek di axaftina xwe jî dîsa min got hezkerên ziman neheştine ku ev yek li ser zimanê Kurdî bêsepandin divir de jî xuyaneyê ku saziya minhacan ev dîtane vala derxistiye niha pirtûkên me bi hem zanistî jî hem wêjeyî jî bi zimanê Kurdî ne di nav wan de zimanê Kurdî yê resen e tebike neke jî hem bandorbûn û bandor di navbera zimana de çê dibe di navbera çanda jî de çê dibe hin gotin ji zimanê erebî karin bên Kurdî zimanê Kurdî herin Kurdî lêbelê ev nayê wê wateyê ku ew ziman qelse ji xwe mamosteyên Çîrvan jî got tiştekî ku ne yekî Kurd çêkiribe niha wek mamosteyên Çîrvan nava xaftina xwe digot yekî Kurd neçûyî fezayê ji bo vê yekê jî nikare navna li hem tiştên li wê derê bike an jî amûrên ku hatine bikaranîn ji ber vê yekê kesekî biyanî koçûbe nav lê kiribe li ser wî tê çespandin ew nav dibe yê wî em nikarin wî navê jî bikin Kurdî helbet dikare wek xwe bimîne lê dema li beramberî wê bi Kurdî hebe em dikarin bi Kurdî bikarbînin lê belê ev nêrîn bi xwe dîsa jî ez dubare dikim nêrîna desthilatdaran e ya ku armanca wanî sereke ew bû pişaftina gelê Kurd bû bihêlin gelê Kurd ji cilê xwe yê resen bireve ji zimanê xwe hez neke ev nêrîn ya wan مامۆستا مەڕوا divê çarçova ve zehmetiyê got zimanê Kurdî rastî wan tê ev nêrînên got ser gel hatine sepandin goydî zimanê Kurdî ne zimanê perwerdeyê ye wek di nav civakê dibêjin bê danpêtan bê nahatêk ne mu'terefe ev divir de û wekî mamoste aliyê perwerdekirinê de we çi xasî zehmetî kişandine divir de بلش خو يعني اف برس حرت مجمع هاد كرن همج آلي خوندكاران و همج آلي مالباتي وان و همج آلي جواكي يعني تقو زماني كردي بي نما اعترف بي هين زوبو دبستان مثلا ام بيجن بون كردي هين زوبو زانين قهوه بون ليوك حردو هوالي مجي يعني دان ديار كرن قال لك ام بيجن لي كوليجي تشيبون درباري كو ام بيجن سمينارين ما يانجي منهاجين ما يانجي برتوكي ما ببن كردي و از همو سازی ما یه پروردهی جی خود وی آلی زیجی نهاد نوا جوا کده و جهان گشی جی خو اثبات کرد یعنی ها بین دبستانی ما همو بوم کردی و خوندکاری ما باصل قال کی سرکفتی جی يعني خلاص كرن تمام كرن داوي كرن يعني ها ام بيجن حتى بكالوريا جي بو كردي و ام بيجن بتلاين قال لك بلنجي سرد كمش بركو زماني واني دايكي يعني عندما كنتين زانينجي دخوين يعني ام بين تين دبستاني دخوين راس راس بزماني خود دخوين جبوي بيتر ام بيجن بيتر بوارتي فهم كرن بيتر كارن فكره خو بكين ما مستهمج ما مستجي خو ما مستجي خوجي فهم بكن جبوي ام بيجن بيتر سر بيش كتن يعني دماكو عربي تخوندن يعني ام بيجن زمانه كيدن
از تبيرم حاز جهام صفا الشاجي من نهج ما مصي خف يمكر ما مصي عربو حياكو از بوم رفا ششي من نه خوشك ناز كيجا مثلا كاد بيشي كا تشاوا كا تشدغو يعني فكراوي شي من نهج فهم ذكر لان هذا ماكو تين دبستاني راس راس بزماني خو دخوين جبوي بيتر بيج دكرن بيتر اسويان فرحتر دبي حاد جين استا زانين جهي نازكن راس راس وهر كيجان بشيجي كيجان بشي دجي مثلا بيجن خردن جبوي جي ام كارن بيجن يعني هيدي اف برسكريك هات شارع سكرن هاد ناف جبال كمان بلغو راستيج دسبيكا شورا شي اف برس قال لك هات كرن يعني ام بينا ما اعترف ليه بصايا شهيدنا بصايا حملي كولين يكون ها جالي زمان ناسي ما جالي ما مستين جالي كارمن دي ما ام كارن بيجن دهاتن كرن افلي كولين خو اثبات كرن اجي ام بيجن سازيا زمان سر اثر وجواي كردستان گشتي چي بو كوميتا ام بيجن من هذا چي بو تدي ليكولين خو يعني جي ام بيجن آلي تيجه كده جاران بلكي سي چهار روزان يعني جي قال لك نقاش بو تاني تيجه كده بو حياة تاري بو ام بيجن خوش تيجه زانستي راس درخين جبه بيبير زانگه دجی امکارن ام بیجن اف پرسگریک هدی درباس بود گوتن شادا زانگه پینا معترف مکاوی خوندکار ما پشتی خلاص کنم چی بکن ليه بتشتوي خو انها بصدان خوندكار زانگه درشون و خود جي كوليج جيان دكن خو اثبات كرن نواج باكت خو اثبات كرن سرانسري جهان جي خو اثبات كرن نهاش خو دزانگه جي ماستر بابويه يعني اوجي سر اصلا كردي والجيهان يعني ام كارن بيجن هند دولتان بي ام بيجن كارن بي اعتراف دكن وشخو قال لك مالبات ايدي نما زاروك خو راس راس دشينين خلص علي ريبريا خسر بلا زماني خو بخوين يعني نها قال لك جوان جزانين جهن ان دولتين خو ام بيجن فدو هزين زانين جهن ما تنيج بركو ام بيجن زماني واني دايكي بيتر تخوازن وي بيش بخون وراستيج يعني نكو ام بيجن ام خمازن كن لي قال لك خوندكار هن ياجي كس هن جواكا مده تخوازن ام بيجن زماني خو بيش تخوازن الناس الجهان التفاهي اثبات بكن كفا ام كرد هن راستيجي زماني ما هي ام كارين يعني ام بيجن برتوكي مجن ها هدي شخوا بلكي دسبيكا شورشت وهنك اصلاً دالي برتوكا تطن او جبر يعني بيجن سيستما دولتا سردستي كوروجافاي كردستاني بري هبو او جي برتوكي مكين بون ها هدي اف برسغريك جي هدي چاره سرد به ادي ام هر كيجا نافندي برتوخانه ما هي برتوخانه كردي بتايبت هي يعني هدي اف برسغريك نوا جواكي درو ام هدي خو اثبات دكنجي ام كار بيجن يعني نما كس كار بي والله نما اعترف بي بريا گومبين جما مستا نيچروانا مي بگر جما مستا عبدالرحمن ديسه نها شخوا ما بحثات زمانی کردی و پیشکتنی گوته ده چه بوی مکرن دهندره منهاجین ریبریا خوسر ده جی چخاصی جی خو گرتیه نها دوی دنی ده حیانی کیجان آستی نها گل کرد لجمان قالك نتوين دينجي هنا وكي عرب هنا آسوري سرياني هنا تركمان هنا جنك هنا كلكا زماني كردي وزماني دي چخاسي خسريا خو باراستيه و چخاسي ذكارن وكي زماني خو افجل يعني افنا توا وقت زماني خوي دايكي حياني كيجان اصي ذكارن جيانا خو بمشينن تايبت دمنهاج ريبريا خسرده بلش خوانا ها دسبيكي جهل زمانه كيره تايبتيه كوي هي ل دورن ريبريا خسرجي شخو خالا بنجهين تيده هر بكاته بزمان خوبه ده سازيا منهاجان دجي لقل زمان كردي هم زمان عربي هي هم جي سرياني هي لغوري فيكي هر زمان كي تايبتيه خستن دي خسريه خستن دي عرب لغوري تايبتيه خو انجي بكاته عرب لغوري تايبتيه خو منهاجي خودن بسن هر وها بكاته سريانجي لغوري تايبتيه خو و تايبتيه زمان خو خسريه زمان خستندن كو زمان وانجي د دبستان وانده زمان پروردهين لقل زمان كردي و زمان عربي دنوا وانا دجي لقل بكاته كرد و بكاته عرب خالق دنه هي لقل بكاته عرب فربونا زمان كردي هي لقل بكاته كردجي فربونا زمان عربي هي جبو هر دو بكاته جي هم بوه آوائي كي تگهاشتن نابرا هر ديانده آنجي هر دو بكاته جي فيري زمان هر دو ببن
نها دوی داری ده آلی پراتیکی ده او خوندکاری گوت چی دبستانی یعنی خوندکاری رفع یک کمل نکات چیه بکیجان زمانی دخوینه یعنی از بیشم از خوندکاری که عربیان خوندکاری که کردم دست بکا از چم زنگی از هر زمانه به هبرد بیم یان چاوای سیستم نه لور هر خوندکارek ji polayekê diş xwe destpêkê me got xala herî giring zimanê dayîkeyî ku xwendekar fêrî zimanê dayîka xwe nebe nikarî fêrî zimanên dî jî bibe û nikarî hem hestên xwe hem jî tiştên di hişmendiya wî de an jî di hizrê wî de derbirîne. Di vir de di polayekê de fêrî zimanê xwe dibe ji yek heya çaran di refa çaran de êdî zimanê dî derbas dibin em bêjin wek li gel pêkhateya Ereb heya refê çara ji refê çara û şûn de fêrbûna zimanê Kurdî derbasî nava refan dibe her wiha li gel pêkhateya Kurd jî ji refa çara û şûn de fêrbûna zimanê Erebî derbas dibe. Yani di xala seretayî de her 4 salên destpêkê zimanê dayîkeyî her pêkhate bi zimanê xwe fêr dibe. مامۆستا نیچێوان لەگەل وان خەباتên lêkolînê in kunha têne kirin û amadekirina binhacan xebatekî dî girîng heye xebatê wergerê ye di hemû zimana de xebatê wergerê ew jî destekdayînekê dide ziman nexwasim got hin têgehên zanistî hene xwediyê wê zanistê ewa ew têgeh çêkirine evane heyanî kîjan asê xebatê wergerê di zimanê Kurdî de pêşketiye di navbera çend xala de karî bin ji me re wê binirxînin. Şixwe ji bo her zimanî qa zimanekê bêjin serdest pê jî zimanekî got sedê salan e xebat serê tê kirin werger em bêjin pêdiviyayî bi wergerê heye ji ber got werger çi ye em bêjin pencereya zimanê te ye yan jî pencereya te ye ber bi cîhanê ve te ew penceredara tu ji cîhanê qut bûyî ji bo wilo ji bo zimanekî weke zimanê Kurdî pêdiviya wergerê em bêjin du qat sê qat e divê ev pirtûkê me pirtûkê cîhanî pirtûkê çi dwarê felsefî de bin çi dwarê wêjeyî de bin çi dwarê zanistî de bin werne Kurdî ew têgihên ha em bêjin ew warên li gorî warê xwe têgeh hebê di Kurdî de em li gorî wê em ya Kurdî binivîsin em bikarin di hemberî Kurdî de li hemberî wê gotinê em peyvekê got heqê wê bidiye de mafê wê gotinê bidiye de em darijînin ji xwe ew darijtin jî darijandina peyvan jî ne karekî tekane got kesek ji ber xwe ve darijînê erê heta niha em bêjin heta niha jî her kes ji dehma xwe ve li ser wergerê kar dike bêçareye got têgehek bêre çêbû bêre derket heta got bigihênê kesê Kurd axê em bêjin xwînerê Kurd neçara got jêre têgehekê li hember Kurdî çêkê darijtin jî ji xwe karekî saziyane ye ew gotin têgeh ne tenê em bêjin di wateya xwe abstrakt de ya mucerred de ne tenê ew wateya wê ye li gorî çarçoveya hevokê têguhertin her gotinek di hevokekê de di sentesekê de em bêjin di risteyekê de tedîngî têgihê me jî gelek hene ji bo cumleyê di cumlekê de wateyeke dî didê em bêjin ew karê ha jî karekî saziyane ye divê saziyek pê mijûl bibe têgihan li gorî wî warî çêbike li gorî wê têgihê di Kurdî de çêbike heke nebû jî te têgihek jêre nedît dikarê wê têgihê weke navê wê weke wê bihêlê ji xwe em dibînin di jiyana me ya rojane de jî gelek amûr hene em bikartînin ji ber got kesê got ew amûr dahênaye ew amûr çêkiriye navê kiriye weke xwe maye li dora me ye bêjin çi televîzyon bê çi radyo bê çi înternet bê çi telefon bê ev hemû kesê got çêkirine nav lêkirine erê em dikarin nav jî lê bikin em dikarin navekî li hemberî Kurdî jî bînin lê ne em bêjin ne tiştekî derrê yan jî ji rê dere got em wê jî bikarbênin madem çi madem armanca wergerê fêmkirine kesê xwîner fêm bike em dikarin wê bikarbênin ya girîng di wergerê de em bêjin hevoksazî û hûnana nivîsê li gorî Kurdî bê yanî
ئەرێ پەیڤ گرنگن تێگەه گرنگن ئەم نابێژن وا پاشگۆ بکن لێ هەڤۆک کوردی بن ینی ئەم بێچە گوتنەکە گەلێکی خۆشمە بیست ینی بهنا کوردی ژواوەێت زان بێ ئەف پەیڤ تێ ئاخافتنێت خوێنێت زانێ بێگوتت کوردیت خوێنێت کورمانجیت خوێنێت خۆ چما ئەم چاوە ناسکن گۆ ئەو ئاخافتن ئەو هەڤۆ کوردیەجیش بەرگۆ ئەم لێر حەتن دیسامت بەگەرن زمانی دایگەش بەرگۆ ئەم لێر حەتن خۆشم مەرە تێگوتن تێ بلێفکردن ئەمزان بێگو ئەو برحەکی کورمانجی هاتیە نویسین برحەکی کوردی هاتیە نویسین یا مهم دووەرگەرێدا ئەو هەبێ هونان بە کوردی بێ ئەم بێژن منطقێ نویسیناوێ بە کوردی بێ هەنگا تێگەه هەبوو دو کوردی دەش خۆمەگۆ دیسا پرانیا تێگەهان هەنە لێ هەکە وارەکی نو بێ تێدە نەبێ ئەو تێگەه وەکە خوا ئۆرجینالا خۆشی بمێنێ تو پرسگرێک نینە نەگوتەنێت تو پرسگرێک نینە بهتر تێناسکردن بهتر ئەو ئارمانجا وێ وەرگەرێ دگهێ کەسێ خوینەر شخوا دەمامە بداوی دەبێ یا وێ بەرنامەی داوی دە هەگەر ئەخەفتنەک بە هەبێ و بخوازە بن نامێکی بگینن کرم کە مامۆستایانی چێبە ژخوا ساعتا بۆ خۆشگووە ئەف دەرفەتدامە گو ئەم حازر ببن ڕاستی گوتنەکە نێلسۆن ماندێلا هەیە زگەلکی خۆش دبینم ئەزگەلکی جەهژی دبینم ئەستخوازم وێژی بینم زمێن نێلسۆن ماندێلا چ دبێژێت بێ دەماک و تب کەسێکیرە بئاخوێت بە زمانێکی دن نە زمانی ویە دایکێت پێرە بئاخوێ دەخیتابا مێژی و هشێوی دکێ ینی گوتنێتە دچنە مێژی و هشێوی لێ دەما گوت بە زمانی ویە دایکێ پێرە بئاخوێ گوتنێتە ڕاست دچنە دلێوی ینی تب دلێویرە ئاخوێ ینی باوەرم نێلسۆن ماندێلا بڤا گوتنێ کورد گرنگیا زمانێ دایکێ ئانی bi ziman kir û şîrove kir em bihêvîne zimanê me weke her zimanê cîhanê her bi pêş bikeve ji xwe zanist dawiya wênîne pêşketin dawiya wênîne heta got mirov heye divê xwe pêş bixe zimanê xwe bixware pêş bixe em gelekî keşbînin ji ber got xebatên li ser ziman em bêjin projeyên goldar dikevin ئەم حالەی حازر زمانی مە خۆلسەر رنگا گرتیە و دەست بە پێشکەتنێ دکێ ئەم بهێوینە دەدەمەکە نێزیکدا ئەم باش دوارێ ئەکادمیکدا دوارێ ستانداردبوونێدا خۆ پێش بخن ئەم بکەنە وێ قۆناغاگ و هەر کەس هەر کوردێک دخوازیەدا مامۆستا مەروە ون وەک مامۆستای کوردی وەک هۆستای زمان ون چ بێژین داویێدا یعنی وەک نامەیەکم خوازم بگین گەلی خۆ داویا بەرنامەیدا بله شخوا سپاسیاوت کن سر وی درفت اکو جمر فکر تاکو هم کار بن یعنی هم هزر خوب ور پار بکن هم جی به گلی کن حال ما تماشات کم پار بکن وقت جی وقت بانگه که مروفت کاره ام بیشن هم جگلی کرد تایبه ده بگره ما ناف آخافنی خود گوجی ما گود یعنی کسی کو يعني زماني كردي هاتي باراستن ما يح في بوي يعني هاتي بيش كتن حافي أصلي بصايا خدي اللي دركتنا قال لي كرد جار ديجي أم بانج الحمو قال لي كرد دكن كو حرتم براقة أم بيجن الزماني خو خدي دركتن حرتم زماني خو بيش بخن حرتم أم بيجن نافالي كوليني دم نافالي جاريني دم تاكو كاربن هر وهر زماني كردي نافا بيش كتني دم مامۆستا عەبدوڕەحمان ونجی وەک سازیە منهاجە ون چ بۆ کەلیمەت بێژین نامەیە وەیە داویێ دەست پێکەم سپاسیاوە و بێ دەرفەتێت کن کۆ ئێدی دەرفەتێک چێ بوو ئەم پێشبەری گەلجی باخبن شخوا دەست پێکێت ناوە خەفتنێ خۆشی دمگوت یان ڕێبەرا پۆگوتی زمان بەدەنە لە بەدەنا خۆدی دەرکەوێ ji bo vê yekê jî divê gelê Kurd şixwe Kurd ziman Kurdî nasname jî Kurdistaniyê yanî dibe ji zimanê xwe nereve ew dîtane jî an jî teoriyên ku desthilatdaran li ser zimanê Kurdî derxistinê pê bawer nekin û ji zimanê xwe nerevin yanî heta ji gelê Kurd bê em bihêvîne ku li dor zimanê xwe kom bibe wekî dî spas Belê em jî kêfxweş bûn gom îro hevdûra hazir bûn ew li pêşberî temaşevanên me Stêrk TV em spasiya hatina we dikene em pir kêfxweş bûn em hêviyên serkeftinên mestir û pêşketinên mestir em hem ji bo zimanê me hem ji bo zimanên gela hemû em dixwazin
تماشاوانین هێژا li vê derê em jî digihêjin dawiya bernameya xwe. Dîsa jî roja cihaniya zimanê dayîkê li tevahiya gelan bi taybetî gelê Kurd em pîroz dikin. Bi hêviya got pêşketinên mestir û serkeftinên mestir em dest bixin. Niha jî li vê derê em xatirê xweş bidixwazin. Her şad û bextewar bin.